سمجھ کنے میں دور ہاں، میں ہک فقط دھیان ہاں۔ جہان دے قریب تر الڳ تلڳ جہان ہاں۔ جہان میݙی ڳول وچ، جہان دے درمیان ہاں۔ دلیں دے وچ مکین ہاں، مکین لا مکان ہاں۔ دلیں دے وچ مکین ہاں، مکین لا مکان ہاں۔ میں منطقی دی سوچ ہاں، کلیم دا بیان ہاں۔ میں لوح قلم دا لفظ ہاں، میں لفظ دی زبان ہاں۔ میں آپ ممتحن ہیمی، میں آپ امتحان ہاں۔ میں انت ہاں وچار دا، الست دی آواز ہاں۔ میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ میں منزل ہاں پیار دی، محبتیں دا باب ہاں۔ کلی کلی دا روپ ہاں، ڳلیں دا میں شباب ہاں۔ میں نسترن دا ناز ہاں، میں خوشبوئے گلاب ہاں۔ قدم قدم کریم ہاں، قدم قدم عتاب ہاں۔ میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں۔ میں حمد ہاں، حمید ہاں، ودود ہاں، وہاب ہاں۔ ازل دا محتسب بݨیا، ابد دا احتساب ہاں۔ ازل دا محتسب بݨیا، ابد دا احتساب ہاں۔ سݨے ودا سوال ہاں، سمجھ گھنے جواب ہاں۔ سݨے ودا سوال ہاں، سمجھ گھنے جواب ہاں۔ میں غرض غرض مند دی توڑے جو بے نیاز ہاں۔ میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ کتھئیں کتھئیں قیاس ہاں، کتھئیں کتھئیں خیال ہاں۔ کتھئیں کتھئیں قیاس ہاں، کتھئیں کتھئیں خیال ہاں۔ نہ کوئی میݙی مثال ہے، نہ کہیں دی میں مثال ہاں۔ نشیب ہاں، فراز ہاں، عروج ہاں، زوال ہاں۔ ادا ادا ہے دلبری، جمال پر جلال ہاں۔ ادا ادا ہے دلبری، جمال پر جلال ہاں۔ میں رنگ روپ راڳ ہاں، میں سوز ساز تال ہاں۔ میں ہر کہیں توں دور ہاں، میں ہر کہیں دے نال ہاں۔ نمھی محتاج وقت دا، ہمیش دا جواز ہاں۔ میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ معشوق بݨ تے عاشقیں کنوں، معشوق بݨ تے عاشقیں کنوں میں وطن چھڑا ݙینداں۔ چھری دی تیز دھار دے تلے نبی سما ݙینداں۔ کوئی جیہ جیݙا خلیل ہے، میں بھا دے وچ سٹا ݙینداں۔ کوئی جیہ جیݙا خلیل ہے، میں بھا دے وچ سٹا ݙینداں۔ مسیح جہیں مہان کوں میں دار تئیں پہنچا ݙینداں۔ میں چشمۂ معصوم گل ہتھیں تے چا چٹا ݙینداں۔ نحیف تے ضعیف تن رکوع دے وچ کھڑا ݙینداں۔ نحیف تے ضعیف تن رکوع دے وچ کھڑا ݙینداں۔ محبتیں دے طوق ڳل پوا ظفر جھکا ݙینداں۔ جنون پر سکون ہاں، غرور ہاں، غماز ہاں۔ میں عشق دی نماز ہاں، میں عشق دی نماز ہاں۔ محبتاں سئیں، شکریہ۔ سئیں ظفر جتوئی صاحب دی اے غزل ہے، میکوں تاں ٻہوں زیادہ چنڳی لڳدی ہے، اور اتنا چنڳی لڳدی ہے کہ میکوں زبانی یاد تھی ڳئی، الحمدللہ۔ دل آہدا پئے کہ اپݨے دوستیں دے کٹھے کوں شیئر کیتا ونڄے۔ اور ویسے وی اتنی ساری زندگی اسیں مختصر زندگی ہے۔ ایں زندگی دے وچ ٻہوں وݙے وݙے امتحان آندن، اور ہک امتحان او ہے جیڑھا اڄ ساݙے وسیب دے اتے آیا پئے۔ اللہ سئیں قومیں کولوں ہمیشہ امتحان گھندا رہندے، وݙے وݙے امتحان گھندا رہندے۔ جیویں غزل دا حصہ ہے، کوئی جیہ جیݙا خلیل ہووے، میں بھا دے وچ سٹا ݙینداں۔ اے امتحان ہوندن۔ اے زندگی اصل اچ کوئی معنی نہیں رکھدی۔ اصل ساݙی اے زندگی دا دار و مدار، مطلب ساݙا اتھوں the character یا جیڑھی اساں اتھاں زندگی گزریندے ہیں، او ڈیپینڈڈ ہے آوݨ والی زندگی دے اتے۔ اشفاق احمد دا قول ہے کہ اگر تساں چاہندے ہو نا کہ تہاکوں اڳلے جہان وچ جنت ملے، تاں ایں زندگی کوں وی جنت بݨا کنے رکھو۔ مختصر ہے، خوش رہو، خوشیاں ونڈو، لوگیں دے ݙکھ ونڈو، انہیں دے غمیں دے وچ شریک تھیوو۔ اڄ علاقے کوں ضرورت ہے، کتھائیں کہیں دے صبر دا امتحان ہے، کتھائیں کہیں دے شکر دا امتحان ہے، کتھائیں کہیں دے سخاوت دا امتحان ہے۔ بس دعا کریندے ہیں کہ اللہ تعالیٰ سارے امتحانیں کنے ساکوں پاس کرے اور فضل والا معاملہ فرماوے۔ اساں لوگ ہݨ ایں حالت اچ کائنسے کہ اساں امتحانیں کوں وی پاس کر سڳوں۔ بس میݙا رب آسانی والا معاملہ کرے، اپݨے فضل والا معاملہ کرے۔ اجازت گھندے سئیں، السلام علیکم۔